تربت ءَ ورنائیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی دست ءَ مبینہ کوش ءِ ہلاپ ءَ شہید فدا چوک ءِ سرا بالاچ ءِ کھول ءِ میت ءِ ہمراہی ءَ ششمی روچ ءَ ننداک برجاہ انت۔ بالاچ ءِ حراستی کوش ءِ ہلاپ ءَ بلوچ یکجہتی کمیٹی، حب بلوچ، بلوچ کھول ءِ مردمانی جار ءِ پدا مروچی مکران ءَ ہوار تربت شہر ءَ سرجم ءَ دربندی ءُ پربندیں ہڑتال انت۔ تربت ءَ ورنائیں بالاچ بلوچ ءِ سی ٹی ڈی ءِ دست ءَ مبینہ کوش ءِ دگہ چار ورنایانی مقابلہ ءِ نام ءَ کوش ءِ ہلاف ءَ گوادر ءَ ہوار پسنی، اورماڑہ ءُ ایدگہ دمگاں دربندیں ہڑتال انت۔ گوادر شہر ءُ ایدگہ دمگاں دربند ءُ پربندیں ہڑتال ءِ سبب ءَ مالیاتی ادارہ، بازار ءُ مارکیٹ سرجم ءَ بند انت۔ بلوچستان ءِ ادارکی سرکار ءَ تربت ءَ سی ٹی ڈی ءِ جعلی مقابلہ ءَ کشگ بوتگیں ورنا ءِ کوش ءِ نوٹس زرتگ۔ بنشون ءِ ردا ورنا ءِ کوش ءِ ویل ءِ پٹ پول کنگ ءِ فیصلہ کتگ۔ سرکاری بنشون ءِ ردا پٹ پول ءِ واستہ جے I T جوڑ کتگ۔ جے I T well ءِ بابت ءَ وتی رپورٹ ءَ پیش کنت۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءُ لین لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ گیس شہر ءِ جتائیں دمگاں زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں دگانی سرا ٹائر مان داشتگ ءُ ٹریفک بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ متحدہ عرب امارات ءُ پاکستان ءِ نیام ءَ سرمایہ کاری ءِ قولبندانی سرا دستخط کنگ بوتگ۔ دستخط ءِ مراگش ءَ متحدہ عرب امارات ءِ صدر، مزن وزیر ءُ آرمی چیف ءَ بہر زرتگ۔ یو اے ای ءَ پاکستان ءَ ایف سی ءِ مد ءَ 20 ءَ بگر داں 25 ڈالر ءِ جتائیں پڑ ءَ سرمایہ کاری کنت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءَ 18 کروڑ ڈالر ءِ وامانی منظوری داتگ۔ جارانک ءِ ردا اے زراں چہ پنجاب ءَ آپ ءِ سپلائی ءِ منصوبہ سرجم کنگ بنت۔ پنجاب ءَ سولڈ ویسٹ منصوبہانی سرا کار بندات بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی تیزی گندگ بوتگ۔ 100 انڈیکس تاریخ ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ 100 انڈیکس 60,000 ٹکانی سطح ءَ گوستگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار مثبت بوتگ۔ نیپرا واکدارانی گوشگ انت کہ اسٹیک ہولڈراں چہ کے الیکٹرک ءِ لائسنس ءِ دیم ءَ برگ ءِ سرا تجویز طلب کنگ بوتگ انت۔ گیشتریں تجویز کے الیکٹرک ءِ لائسنس ءِ دیم ءَ برگ ءِ ہلاف ءَ اتکگ انت۔ کے الیکٹرک ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ 20 سال ءَ نجکاری ءَ پد 474 ارب کلدار ءِ سرمایہ کاری کتگ۔ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، ناقص پلاننگ ءِ سبب ءَ پسنی ءِ سیوریج نظام تباہ انت، ہوراں پد پسنی سرجم ءَ آپ ءَ انت۔ مہلوک ءِ گہتری ءُ گہبودی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ نون لیگی راہشون سینیٹر اسحاق ڈار ءَ گوشتگ، محکمیں کرنسی ملک ءِ دیمروی ءِ سبب ءَ جوڑ بیت۔ مارا درستاں ہوار بوگ ءُ ملک ءَ چہ جیڑہاں کشگی انت۔ نواز شریف ءِ دور ءَ بلومبرگ ءَ پاکستان ءِ کرنسی ءِ محکم بوگ ءِ گواہی داتگ۔ لاہور ہائی کورٹ ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ عہدہ چہ دور کنگ ءِ درخواست ناقابل گوشدارگ قرار داتگ ءُ خارج کتگ۔ نگران مزن وزیر انوار الحق کاکڑ عہدہ چہ دور کنگ ءِ واستہ جم داتگیں درخواست ءَ جسٹس شاہد بلال حسن ءَ گوش داشتگ۔ نصیر آباد ءِ دمگ میر حسن ءَ گوں ڈیرہ مراد جمالی ءَ ہمگرنچ کنوکیں دگ مزنیں مدتے بیت کہ پرشت پروش انت۔ مہلوک پہ سپر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ ضلع انتظامیہ ءُ محکمہ سی اینڈ ڈبلیو ءِ بے پرواہی ءِ سبب ءَ دگ سفر کنگ ءِ ہم قابل نہ انت۔ بسیمہ ءَ لین ءِ دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ اسکولانی چک ءُ استاد ہم زہرشانی کنگ ءَ لاچار انت۔ اسکولانی چک ءُ ٹیچرانی گوشگ انت، ما سہب ءِ سرا اسکول ءَ کائیں، لین نہ بوگ ءِ سبب ءَ مارا جنجال پیش آیگ ءَ انت۔ 24 کلاکانی تہا ایوک ءَ 4 کلاک لین دئیگ بیگ ءَ انت۔ ٹھٹہ ءَ سارتی زور ءِ گیش بوگ ءَ ٹھٹہ ءُ سجاول ءَ ماہیگ ءِ لوٹ گیش بوتگ۔ سندھ ءِ کور ءِ وشیں آپ ءِ ماہیگ باز تامدار ءُ مردم ءِ صحت ءِ واستہ ہم باز فائدہ مند انت۔ سارتی ءِ زور ءِ گیش بوگ ءَ گوں ماہیگ ءِ زورگ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ۔ میرپور کاس ءَ سارتی ءِ بندات بوگ ءَ گوں میرپور کاس ءِ جتائیں دمگاں گڑ جوڑ کنگ ءِ کار برجاہ انت۔ زمستان ءَ میرپور کاس ءَ مزنیں کساسے ءَ گڑ جوڑ کنگ بیت۔ شہداد کوٹ ءَ سارتیں موسم ءَ ہم لین ءِ دراج ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءُ ٹرپنگ ءِ سبب ءَ مردم سک باز اثرمند کتگ انت۔ دومی نیمگ ءَ مہلوک ءِ بیپار ہم لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ سک باز اثرمند انت۔ واپڈا نیمگ ءَ گوستگیں بازیں ماہاں نوکیں میٹر نصب کنگ ءِ نام ءَ مہلوک پریشان انت۔ دادو ءِ دمگ جوئی ءَ دو ہفتگ ءَ پیسر کشگ بوتگیں امیر بخش گاڑی ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاف ءَ روانکے کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، امیر بخش ءِ کوش ءَ دو ہفتگ گوستگ، بلے انگت ءَ کشندہانی دزگیری کنگ ءَ گامگیج زورگ نہ بوتگ، پمیشکا ما زہرشانی کنگ ءَ لاچار ایں۔